بارکھان ویل ءِ ہلاف ءَ لاشانی ہمراہی ءَ زہرشانی چارمی روچ ءَ برجاہ۔ لاش ءِ ہمراہی ءَ مری کہول ءِ مردماں ننداک جتگ ءُ بلوچستان سروزیر ءِ ماڑی ءِ نزیک ءَ ریڈ زون ءَ نشتگاں۔ ریڈ زون بند کنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ بازیاب بوتگیں بلوچستان ہائی کورٹ ءِ ججانی دیما پیش کنگ بہ بنت تاکہ کشندہ آئی ءِ کہول ءِ مردمانی بیان بدل کنگ ءِ کوشش ءَ مہ کناں۔ بارکھان ویل یک دلپدردیں ویلے، اے ویل ءَ درست تکانسر کتگاں۔ خاران ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں ویل ءَ ہواریں مردمانی سزا دیگ ءِ لوٹ کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بارکھان ویل باز دلپدردیں ویلے، اے ویل ءَ بلوچ چاگرد دردیگ کتگ، اے یک ناقابل معافی جرمے۔ خضدار ءَ بارکھان ءِ دلپدردیں ویل ءِ ہلاف ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ روانکے کشگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون عبدالرحیم کرد ءُ ایڈوکیٹ حمید بلوچ ءِ سروکی ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ خان محمد مری ءِ کہول تحفظ دیگ ءُ ملزماں سزا دیگ بہ بیت۔ واشک ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ نیمگ ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ زہرشانی۔ زہرشانی ءَ سول سوسائٹی واشک ہم ہوار بوتگ۔ زہرشانی کنوکانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ۔ آہانی سر ءَ عبدالرحمن کھیتران ءُ سرداری نظام ءِ ہلاف ءَ نعرہ ءُ اوگام درج بوتگ۔ میرپور خاص ءَ عبدالرحمن کھیتران ءِ ظلم ءُ زوراکیانی ہلاف ءَ میرپور خاص ءِ پریس کلب ءِ دیما زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ عبدالرحمن کھیتران اے ویل ءِ مجرمے، آ سزا دیگ بہ بیت۔ صحبت پور ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ سول سوسائٹی ءُ بلوچ ورناہانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکانی روانک مین بازار ءَ در اتکگ ءُ پریس کلب ءِ دیما آسر بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ باز دلپدردیں ویلے، عبدالرحمن کھیتران چہ کابینہ ءَ کشگ ءُ ویل ءِ ہلاف ءَ جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔ اوستہ محمد بارکھان ویل ءِ ہلاف ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بلوچستان ءِ روایت یک سردارے ءَ پادمال کتگ، آئی ءَ دو ورناہیں بچک ءُ یک زالبولے کشتگ ءُ آہانی لاشانی کمشرپی کتگ۔ سبی ءِ دمگ بختیار آباد ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگیں دوہیں مردم وت مہ وت ءَ برات اَنت۔ آہانی پجار عابد علی ءُ محمد اسحاق ءِ نام ءَ بوتگ۔ لاش پوسٹ مارٹم ءِ واستہ ڈویژنل ہیڈ کوارٹر سبی ءَ سر کنگ بوتگ۔ I am F ءَ چہ پاکستان ءَ مانیٹری پالیسی ءِ ترند کنگ ءِ سرا زور داتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گوستگیں روچ ءَ ورچوئل میٹنگ بوتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ اسٹاف لیول ءِ کالبند ءِ سرجم کنگ ءِ واستہ جہد کنگ بوتگ۔ بنشون ءِ ردا پاکستان ءِ سرا پریشرے کہ پیشگی گامگیج بزوری، مانیٹری پالیسی ءَ سود ءِ شرح گیش بوگ ءِ ترس اِنت۔